je suis أنا malade مريض نقولها للمذكر والمؤنث malade je suis malade. Je dois voir un médecin. Je dois يعني يجب علي voir رؤية الفعل أرى un médecin الطبيب. Je dois voir un médecin. يجب علي رؤية الطبيب. يعني si tu te sens pas bien, tu dois aller au médecin. Si tu te sens pas bien إذا كنت تشعر أنك لست على ما يرام يجب أن تذهب إلى الطبيب. Si tu te sens pas bien رأيناها في الفيديو الذي كان من قبل كيفية الكتابة وكيفية النطق. Vous n'avez pas eu d'autres symptômes. Vous n'avez pas eu d'autres symptômes. Vous n'avez pas eu d'autres symptômes. معنى vous هي أنتم. Vous n'avez pas eu. أليس لديك. Vous avez يعني لديك. Vous n'avez pas ليس لديك. Ne pas هي للنفي. Ne تكون قبل الفعل والبا تكون بعده. لا يكون تركيب. Vous n'avez pas eu. الفعل هو avait eu يعني avoir في الباسي composé. J'ai eu, vous avez eu داخل في التصريف. d'autres symptômes d'autres يعني أخرى symptômes هي الأعراض أو les signes الإشارات. الطبيب يقول لك vous n'avez pas eu d'autres symptômes أليس لديك أعراض أخرى. مثلا les symptômes de la grippe أعراض la grippe الرشح la fièvre الحمى la toux sèche السعال الجاف. la toux هي السعال sèche الجاف. لا تو لا ننطق الإكس. لماذا؟ لأنها في آخر الكلمة ولا يوجد بعدها أو يعني نقول لا تو ليس لا توكس. لا تو سيش لو ني كي كول يعني سيلان الأنف. لو ني هو الأنف. mais attention يعني حذاري si vous avez eu ces symptômes en ce moment là يعني إذا كان لديكم هذه الأعراض في وقتنا الحالي ممكن أن يكون فيروس الكورونا. يجب أن تروا الطبيب. Vous devriez aller voir le médecin. Il faut prendre les choses au sérieux. يجب أخذ الأمور على محمل الجد. Avez-vous pris des médicaments avant de venir? Avez-vous pris des médicaments avant de venir? Avez-vous pris هي في الأصل vous avez pris. Le verbe prendre أخذ في الباسي composé. passé composé من ماذا يتكون؟ يتكون من avoir أو être في البريزون avait زائد البارتيسيب باسي تاع الفعل prendre اللي هو pris. جماعة بإذن الله نحط لكم فيديو على التصريف باسي كومبوزي سبجونكتيف وزمن وقتاش نستعملوهم إن شاء الله بإذن الله يوم الجمعة. يعني هي في الأصل vous avez pris لكن كي نطرحوا السؤال دائما قلت لكم أنه نعكس يصبح الفعل ثم الضمير. avez-vous pris ليس vous avez-vous pris avez-vous pris des médicaments. médicaments هي الدواء avant قبل de venir قبل مجيئك يعني venir هو الفعل يأتي. Est-ce que vous suivez un traitement médical en ce moment? Est-ce que vous suivez un traitement médical en ce moment? Est-ce que يعني هل vous suivez تتبع un traitement médical علاج طبي. un traitement هو علاج médical طبي en ce moment. en ce moment يعني حاليا في هذا الوقت. Est-ce que هي هل vous suivez هي تتبع أو تتبعون تتبع أي علاج لكن suivez أخذت هنا في المعنى الضمني هل تتناول أي دواء. تتبع أي علاج طبي أو تتناول دواء نفس الشيء. نستطيع أن نقول est-ce que vous suivez هل تتناول أو هل تتبع أو كما قلت لكم دائما في السؤال نقلب الفعل مع الضمير. نستطيع أن نقول suivez-vous un traitement médical en ce moment أو est-ce que عندما ندخل est-ce que نترك الضمير في مكانه البرونون في مكانه والفعل le verbe في مكانه يعني est-ce que vous suivez أو suivez-vous un traitement médical en ce moment. T'inquiète pas tout ira bien. T'inquiète pas يعني لا تقلق. هي في الأصل ne t'inquiète pas. دائما ne في النفي ne ثم الفعل ثم pas. لكن في الحياة اليومية عامة باللغة الفرنسية النو تاع النفي تحذف. نقول t'inquiète pas. tout ira bien. tout هي كل شيء. ira هي الفعل aller في المستقبل. bien جيد.
tout ira bien يعني كل شيء سيكون على ما يرام. مثلا أقول je vais bien يعني أنا على ما يرام. في المستقبل j'irai bien سأكون على ما يرام. tout ira bien يعني tout هي كل شيء، عوضنا tout ب il أو elle يعني ira هي الفعل aller في المستقبل. bien. je suis anorexique. anorexique يعني أنا عندي فقدان الشهية، أنا أعاني من فقدان الشهية. فقدان الشهية ككلمة كنوع هي أنوركسي. أنوركسي هي فقدان الشهية. إذا كنت أنا عندي فقدان الشهية أقول je suis anorexique. مثل الالرجي. الالرجي هي الحساسية. إذا كنت أنا عندي الحساسية أقول je suis allergique. هكذا. j'ai mal à la tête. j'ai pris de l'aspirine mais ça ne m'a rien fait. j'ai pris de l'aspirine mais ça ne m'a rien fait. j'ai mal à la tête يعني عندي ألم في الرأس أو عندي صداع. j'ai mal كي نقول j'ai mal يعني عندي ألم في هذيك المنطقة اللي رايحة نهدر عليها. j'ai pris يعني من الفعل prendre أخذ في الباسي كومبوزي كما تكلمنا من قبل. j'ai pris j'ai هي avoir avoir في البريزون مع pris البارتيسيب باسي تاع الفعل prendre. البارتيسيب باسي لا يتغير يعني كل فعل عنده بارتيسيب باسي خاص به لا يتغير مع جميع الضمائر. de l'aspirine يعني أخذت الأسبرين مي لكن هي مي ça ne m'a rien fait لم تفعل لي شيء يعني بدون جدوى. j'ai rien fait أنا لم أفعل شيء. elle m'a rien fait elle n'a rien fait لم تفعل شيء. elle m'a rien fait يعني لم تفعل لي شيء. الأم تاع التكلم. أنا personnellement يعني أنا شخصيا je suis pas pour la prise des médicaments. la prise هي المصدر تاع الفعل أخذ يعني أنا لست مع أو je suis contre je suis pas pour la prise des médicaments يعني أخذ الأدوية. علاش أنا je vois que les médicaments dérèglent notre biologie. je vois يعني أرى que les médicaments أن الأدوية dérèglent تغير من طبيعتنا الحيوية. dérèglent notre biologie. si vous souffrez إذا كنت تعاني معناه أنه جسمك ليس مسرور. ça veut dire أن votre corps جسمك ليس مسرور. il n'est pas satisfait. صحيح يوجد ناس عندهم أمراض مزمنة، عندهم أمراض مؤلمة، أمراض فعالة، هادوك سبيسيال، هادوك حالة خاصة يعني لديهم الحق. لكن نحن يعني الحمد لله عندك ألم بسيط في الرأس، ألم بسيط في الضرس تروح تشرب مهدئات وأدوية. هادوك الأدوية غير موصى بها. سي ديكونسيي. لماذا؟ لأنه على المدى البعيد à long terme راحين يكونوا أمراض راحين يتسببوا في أمراض الكبد وأمراض الكلى. j'ai mal à la gorge أو كما تكلمنا من قبل j'ai mal à يعني عندي ألم في هذيك المنطقة. j'ai mal à la gorge يعني عندي ألم في حلقي أو حلقي يؤلمني. j'ai mal au ventre يعني عندي ألم في بطني أو بطني يؤلمني. la gorge هي الحلق، البطن هو le ventre. je ne me sens pas bien depuis une semaine. je me sens pas bien depuis une semaine. دائما أقول وأكرر أنه نستطيع الاستغناء عنها. je me sens pas bien depuis une semaine. وش معناتها je me sens pas bien؟ ما راكمش تراجعوا دروسكم. je me sens pas bien هي أنا لا أشعر بحالة جيدة أو أنا لست على ما يرام. depuis هي منذ une semaine أسبوع. je vomis من الفعل vomir يعني أستفرغ أو أتقيأ. أعزكم الله عفوا. je tousse يعني أسعل من الفعل tousser والمصدر اللي هو le nom la toux كما شفناها في الجملة اللي من قبل la toux. comment faire pour stopper les vomissements. comment يعني كيف faire العمل. comment faire يعني ما العمل. pour من أجل أو لي. stopper لإيقاف. les vomissements. les vomissements هي le nom تاع الفعل vomir يعني الاستفراغ. dès que je vois un chat j'éternue. dès que je vois un chat j'éternue. dès que يعني فورما je vois أرى un chat هي قطة. j'éternue يعني أعطس. dès que je vois un chat j'éternue. dès que je vois un chat j'éternue. pourriez-vous appeler le médecin s'il vous plaît. pourriez-vous appeler le médecin s'il vous plaît. دائما كما قلنا أنه الفعل كي يكون قبل الضمير بهذه الطريقة يعني طرح السؤال. pourriez-vous
هل تستطيع. لماذا لم نقل pouvez-vous يعني الفعل pouvoir؟ قلنا pourriez-vous لأسباب راح نقولهم لكم في فيديو التصريف. appeler الاتصال le médecin الطبيب، يعني هل تستطيع الاتصال بالطبيب s'il vous plaît من فضلك. Y a-t-il une pharmacie dans les environs? Y a-t-il une pharmacie dans les environs? Y a-t-il هي في الأصل il y a يعني يوجد، لكن بطبيعة الحال طرحنا سؤال يعني نعكس تصبح يا ثم il، لكن في النطق لا prononciation تجينا صعبة يا il، لهذا وضعنا التي في الوسط لتسهيل النطق فقط pour faciliter la prononciation، لتسهيل النطق. y a-t-il une pharmacie صيدلية dans les environs في الأرجاء أو في الأنحاء قريبة يعني. y a-t-il une pharmacie dans les environs؟ je n'arrive pas à bouger ma main. je n'arrive pas à ليس المعنى الحقيقي لا أصل، لا je n'arrive pas à faire quelque chose يعني لا أستطيع فعل ذلك الشيء. نستطيع الاستغناء عن النو فأقول j'arrive pas à bouger ma main. bouger يعني تحريك الفعل حركة، ma main يدي يعني لا أستطيع تحريك يدي j'arrive pas à bouger ma main. est-ce que j'ai besoin d'être hospitalisé؟ est-ce que يعني هل j'ai besoin أحتاج d'être أن أكون hospitalisé داخل المستشفى، تخضع للعلاج داخل المستشفى. est-ce que j'ai besoin d'être hospitalisé؟ هل أحتاج إلى أن أدخل المستشفى وأخضع للعلاج داخل المستشفى؟ هذه هي معنى hospitalisé. qu'est-ce qui ne va pas؟ qu'est-ce que c'est؟ ما هذا؟ qu'est-ce qui ne va pas؟ ما المشكلة يعني ما ne va pas المعنى الحرفي لا يذهب، لكن المعنى الضمني ما هو الشيء الذي لا يسير على مجراه، ما المشكلة. qu'est-ce qui ne va pas؟ je souffre de l'estomac. je souffre يعني أنا أعاني من je souffre أنا أعاني من l'estomac المعدة. je souffre de l'estomac أعاني من المعدة. merci pour votre aide. merci يعني شكرا pour لأجل votre aide مساعدتكم، شكرا على مساعدتكم. alors أنا نقولكم ربي شافي كل مريض إن شاء الله، قولوا آمين. portez-vous bien، اعتنوا بأنفسكم جيدا. à la prochaine vidéo mes chers abonnés، إلى الفيديو القادم متابعيني الأعزاء.